زمان که ما امو یک دوست دختر که داشتم که حالا هسته، ما خبر است، ما تا امروز را ما لیتر لکاینم. واو. آن، و یک چیز هست، خبر ندارم، ما خود شما زیاد کلوز شدم، از خاطر گفتم میتم. تا امروز را ما، من ریل دیگه و دیگه ما باورش ندارم، مثلا فیسبوک و اینستاگرام دیگه اصلا برای اهمیت ندارم. ما هر نفر که خوش داشتم بله ازو لیتر نشته، خنجی هند رایتینگ و دیگه احساسات را نشان میده. واو، بسیار خوب است. فکر کنم شاید شما آخرین جنریشن هستید که خط نوشته، قلم. آره. مگه خانه تو دامانی بنده پری جو، سیاه پیکی تو نوربنده پری جو، د جان تو پیرانی بخمل میشینه، چه ساز و ملکی کو بنده پری جو. ای قدر خوب شما که منه یک شعر، شما کس خنجکه بک‌گراند تاریخی هم بتین که ریلیت کنین که مثلا مو وقت در زمانی که پدرا و مادرا و اصلا زمان بابا اجداد از مو عشق عاشقی چطور بوده، نه؟ د کوهبنده زندگی می‌کرد، بهترین برند از نا کسته یک بخمل بود و بخمل در هر کوهستان پیدا نمی‌شد. قنجغه یک دو مصرع اونا قدر یک تاریخ را برشون نقل نه، ده یک چیز خوب شو نقل نه. امو جذابیت یک نفر تعریف مونه که سیاه پیکی تو نوربنده. سیاه پیکی تو نوربنده. یعنی مو مثلا دخترو فیشن چی چیز رقم بود، اونا پیکی میشتک. بهترین برند کالا برای ازونا چیز خیلی بود، بخمل بود، ٹھیک ہے؟ سلام دوستا، امو رقم که گوش مونید، ما بسیار یک مهمان خاص، good looking, handsome داریم. امروز همراه ازونا میشینیم، صحبت مونیم. یکم می‌خوایم درباره آقای شاهد طوفان بگم که شاهد طوفان یک شاعر آزرگی است. وقتی که ما شعرهای ازونا رو شنیده بودم، اینا رو ندیده بودم، من فکر می‌کردم شاهد طوفان شاید یک آدم باشد که ریشا سفید، عینکای دبل دبل باشه، اما وقتی که اینا رو گوش کردم، باورم نمی‌شد که اینا در سن جوانی خیلی خوب شعرهای ناب آزرگی بگه. امروز صحبتاش میشنویم، اگر خوشی جا حوصله‌اش داشتک شعرهاش رو میشنویم. ضرور، ما خدمت. امیدوارم که یک برنامه خوب ثبت کنیم. آقای طوفان، تشکر که ما رو وقت دادی. دیگه امیدوارم که از خود بشنویم، با دوستا خیلی خوشحال میشیم که زیادتر قد تو آشنا شیم. دیگه باز خوش آمدید به برنامه صدا. بسیار زیاد تشکر، جور باشین و سلام می‌رسم به شما و تمام بینندای شم و تشکر از اینکه شما مر وقت دادین، چون شما از راه دور آمدین، سفر کدین، دیگه بنده سفر نباشه و انشالله که ما بتیم طبق توقعات شما، توقعات از شما و آدینس شما را پورا بتنیم. حتما. یک چیز می‌خوایم بگم که امروز سیت اپ از ما کاملا آزرگی است، به خاطر که آقای طوفان شعر آزرگی میگه، ما خواستیم که یک سیت اپ آزرگی داشته باشیم. این ایدیا، این ویژن خود آقای طوفان است که بله توشک بشینیم، چای خوشمزه و چون که هر دو مو نشنلیست تقریبا، باز برای از ما مو قوم و سنتای قومی از ما برای از ما در نظر از ما برای از ما مهم، برای شما مهم، باز از خاطر نتیجه اینی شد که یک چیز که یونیک، دیفرنت فایا. 100%. دیگه انشالله خوب برنامه ریکارد میشه. حتما. آقای طوفان، درباره مثلا چایلدهود مموری خو چقدر ده یاد شم هسته؟ فکر کو اگر های سکول مو بودی، ما فرند تو مو بودم، چه رقم یک کرکتر می‌داشتی او زمان؟ ما زمان مکتب که بودک، ما کم اینتروورت، او زمان ما نمی‌فهمیدم که ما اینتروورت هستم. ما از مکتب که رخصت می‌شدم، من تا نمی‌تونستم متعلق او کس بشیم، نه که دیگه بچه تا بور یک جای کی، بور یک جای راه بگردی دیگه، چون استه استه راه می‌گشت، ما طبیعتا تیز راه می‌گردم. دیگه هیچ حوصله نمی‌شد که متعلق او کس کنم. از اون نسبتا ما تنها سفر کردم زیادتر وقتا و خیلی قانع کم نفر ما کنکت شده می‌تونم. و من مکتب هم که هستم، ما دوست که داشتم شاید یک دنه، دو دنه. صحیح، سلام دعا ما قنجه تمام داریم، لیکن ما یک رقم هستم، مطلب ایزیلی قنجه کس فرند شده نمی‌تونم. اور ها، زمانی که یال که ما مینگرنم که تایپ هر دو مو میچ مونه، در نظر از ما یک از دوستایی که می داشتم شاید خود تو بودی، چرا که همو نیچر و طور از ما، مایندسیت از ما بس انتر همخوانی داره. او خیلی آسان می‌تونم کنکت شنم. خب، لطف داره. دوران مکتب کدام سبجکت زیاد فیوریت بود؟ مثلا کدام مضمون بوده که فیوریت بود؟ فیوریت از ما که است فزیکس وغیره، تا که مو اول خو آشنایی نداشتم. باز زمان که یک بلوک سبجکت خو تو بنه صنف اول، دوم، سوم نمی‌فهمی. بعضی که پنجم، ششم، هفتم می‌رسی، باز مینگنی که هر یک چیزای نو نو قنجه آشنا میشی. باز ما فزیکس که است زیاد خوش می‌آمد و افسوس اینجی بوده که مطلب کتابایی که ما میخواندیم، منی ازو خیلی چیزای بیسیک بود و او هیچ کدام از او مو خالی میخواندیم، نوشته می‌کرد روی کتاب، منی کتابچه خو و هیچ وقت او پرکتیکل نشد. اگر او پرکتیکل می‌شد، شاید امروز اگو دانه شاعر نه، اگو نفر دیگر شما قدیش پادکست می‌کردین دیگه. آن بس باز چیکار شده که خب، فزیکس وغیره ما خوش می‌آمد منی زمان مکتب، بس باز انگلیش زیاد خوش می‌آمد، انگلیش زیاد خوش داشتم و کافی آن او ره خیلی از دل جان مطلب می‌خواندم. بس خیلی خوب بود امی سبجکت. خب، باز چطور شد که از دنیای فیزیک، متس، از دنیای مضمونای ساینسی یک دفعه منی لیتریچر یا ادبیات آمدی که مثلا شعرهای آزرگی نوشته کنی؟ چیکار شد؟ عاشق شدی؟ چیکار شد؟ عاشق هم گفتم می‌تونی. یک جای اگر ما بگیم، خو ما یک جای گفتم که ما یک عاشقم، نه، تمام واویلا شی پرسید، او هی، عاشق یعنی چی؟ بس عاشق د نظر از ما عاشقی اینه که عاشق یک دانه دختر تو باشی، چه یکی است او جبر نیچر است بله از تو، ٹھیک؟ او مطابق یک سن و سال که است تو ضرورت پیدا نه، ازو خاطر تو خوش تو مایه، ٹھیک؟ عشق است بیاند ازو است که تو ضرورت خو نمشی عشق میلی، صحیح شد؟ و ما عاشق نیچر هستم. اگر از نگاه عاشقی بگی، ما عاشق نیچر هستم. واقعا طبیعت، مو جزء طبیعت هسته، یک حصه طبیعت هسته و تمام چیزایی که منی طبیعت که است تغییرات، تحولات مایه، منی از مو هم ازو رقم مایه. پس رقم ازی که مثلا اموتر که مو قنجغه خاندان، قنجغه مادر پدر خو ارتباطات دره، تو لالیت اگر دو روز دست شی میده موشه، پای شی میده موشه، تو تکلیف موشی، صحیح؟ لیکن او ایتر نیه که تو هم زخمی شده شی، لیکن باز دل از تو نمی‌خوانه دیگه، اذیت که موشی. طبیعت هم ازی رقم است. مو قنجغه طبیعت، اگر منی طبیعت اگو رقم بی‌نظمی د وجود بایه، د وجود از خودگون از مو، مو فهمی بیقرار است، لیکن نمفهمی ریزن ازو د یک جای. خب، ای ازی حساب شی. بغیر از منی لیتریچر که مو آمدیم، زمانی که ما فهمیدم که برای از ما مفهوم زیاد مهم است، دیسپلی مهم نیه که کی چقدر خوب شی معلوم میده. باز ما یک عادت دارم که خود چالنج کنم. پیش از امو میگه نه د آزرگی که یک نخوک سندگا بال دو سه آدم سن از خود هم بال میشه، نه؟ باز ما عادت دارم که ما خو ما آهنگ گوش می‌کردم، باز مینگرنیدم که یار منی ازی چندو چیزای معنادار نیه، خالی یک چند دختر آورده اونجا رقص دلجینه و چهار پنج انگل که استه ویدیو می‌گیره، سلو موشن نه، د دیدو خیلی خوش آدم مایه که بینگرنی و خیلی خوب معلوم میده، لیکن منی ازو معنا دیپ نیه. باز ما گفتم خو وقتی که تو بله کارای دیگه عیب می‌گیری، خو از خود چیز خیلی. ما این سوال از خود پرسیدم که ما گفتم خو اگه ما از دیگه خوش نمیه، بس خودم خلق کنم. باز ای مزاحیه باز جور شده و ما زیاد بیشتر بس بله مفهوم تمرکز داشتم. بس اونو مفهوم را خلاصه چیزایی که نبوده خودم خلق کردم. بس برای از خود خو، اتلیست ما توقع نداشتم که خود مردم ور خوش نه. ما گفتم اتلیست ما برای خودم، برای از خود خو جور کنم، فرق نداره. ما از دیگر گوش نم، خودم گوش نم، خودم می‌خوانم، خودم نوشته نم. باز بعضی که او را پیش دوستا مثلا اشتیم شریک کردیم منی سوشل میدیا، باز اینی بوده که مردم واقعا دوستا زیاد تشویق کرده. حتما. امو گپ هسته که میگه که آدم مثلا مو که ریزه بودی در تلویزیون سیل می‌کردی، باز برنامه را مثلا چون دیگه کس خلق کرده بود، باز خیلی چیزا رو مو خوش داشتی که می‌گفتی اینی رقم باید باشه. بالکل. وقت آدم کلان میشه میگه ما می‌خوایم اینی رقم خلق کنیم یک چیز را. شما پس امو رقم منی شعر آمدین. اولین شعری که گفتین یاد شما هسته کدام شعر بوده؟ مثلا درباره چی بود؟ چی باعث شد که شعر گفتین؟ اول خو ما گفتم که خب، شعر خو ما فکر نمی‌کردم که ما شاعرم، که تا حال ما خود شاعر نمی‌خوانم، چون در نظر از ما شاعری بسیار یک مقام برتر و خیلی معتبر است که چون تا دزو سطح تو بخوای برسی، یک بلوک سر تو باید از دست بدی تا د دیپت ازو برسی، تا واقعا تو بگی که ما شاعر هستم. و یک از چیزایی که ما برس خود تعیین کردم، ما میگم یار ما خود خو زمان شاعر میگم که شعر که ما بخوانم او دیده از چپ از ما و از چپ آدینس ما بر کنه، یعنی اونو قصد دیپت اگر داشت باز ما خود شاعر می‌خوانم، تا ازو لیول ما خود شاعر نمی‌خوانم. و ای یک از چیزایی است که ما تا حال خالی از خود ما گفتم، امروز قنجغه شما گفت. بعد از اون شعر که اول ما گفتم طنز والا ما گفتم. بله، هر خیلی طنز. مثلا یک دانه نیلقه همسایه را موره گریه قدر تو ازو اذیت میشی، بله ازو یک دانه شعر بگی، صحیح؟ باز فرض مثال که است نان در ټیم شی نامد یا در خورد، بله ازو یک دانه شعر بگی، دو لاین، سه لاین، مطلب کنده پاره. اصلا ما قالب خبر نبودم. منی شعر چند دانه قالب است، وزن، قافیه و ردیف و مثلا اینی یک بلوک سر ما خبر نبودم. منه شعر چیزی که از منه مکتب، منه پورا دارایی مکتب از ما، منه زندگی از ما اینی بوده که ما خبر بودم که منه شعر قافیه یک ردیف مایه. منه پورا امو چند سال که ما مکتب خواندم، اینو قس فهمیدم که شعر از خود ردیف قافیه داره. بعد از یک ما شعر گفتم، از او بعد مثلا منه ازو قالب فهمیدم، منه ازو کسته وزن فهمیدم، منه ازو یک بلوک چیزای دیگر کسته بس فهمیدم. سبکای شعر. سبکای شعر. خود تو شعر آزرگی میگی، باز شعر آزرگی گفتو تو نظر تو آسانه، سخته؟ چون زیاد شاعر آزرگی نداریم. ای خوب سواله. یک بلوک کسا میگه تو چطور شاعر شدی؟ یا اصلا میگه که خب، مور می‌تنی یاد بده که آدم مو چه رقم شعر بگه. صحیح؟ در نظر از من خیلی آسانه. شاعر هر او نفر شده می‌تنه که خوب د عمق احساسات بره. صحیح؟ تو زمانی که بلده یک دنه دختر یتیم شعر میگی، خود خو جای ازو قرار بده. ما یک دنه دختر هستم که مثلا فرض مثال 12 ساله، 13 ساله هستم، شرایط از ما، د جایی که ما زندگی نی چه رقم، چه قس پسمانده است و چه opportunities یک دختر نیاز داره که اور ملاو نمشه. فرض که مثلا یا پدر نداره یا مادر نداره و ای چقدر گفتنیا داره بریز که خود totally جای ازو قرار بده و باز تو هر چیز که بخوای گفته میتی و اونو داستان را تبدیل ده شعر کنو. باز منه شعر خالی کم بیش تشبیهات استه. دیگه این زیر خم. باز عمق احساسات. باز ای جای است که شاعرا بسیار یا سنگدل میشه، بیخی زیاد نازک دل میشه. ها، یک بلوک شاعرا شما مینگرنین، جان الیا را توخ کو، او شعر مگه د سر خو می‌زنه، مو یخ کشنه، مو یخ کندنه. او ازی خاطر است، او گریه نه منه شعر خو. گریه از دو دلیل است. یک خو خود منه عمق ازو رفته، او درد را دره احساس کده ره، او شعر که می‌خوانه، او هر دفعه که تلفظ نه، صحیح، او منه عمق ازو الفاظ رفته، او درو از عمق دل درو گفته ره. اول خو درد میده، دوم او دزی خاطر گریه نه که نفرای که روی دری ششته اصلا نمفهمه اور درک نمی‌تنه دره. باز کمزوری از خود گریه نه که ما چقدر تنها و بدبخت هستم. Audience صحیح است که تو چه هر قدر خوب شده depth توره بگی، شعر زیاد غریبانه بگی، اونا چک چک نه، شعر زیاد شادم بگی، مسخرم بگی، طنزم بگی، اونا چک چک نه. بس تو باز ټایم د تنهای از خود گریه نی که ما د کجا آمدم اینجی، اینا اصلا مر درک نمیته که ما از کجا دره توره میگم. شاعری اونو جایش، ببخشین، اونو جایش سخت است. حتما. باز شعر آزرگی بلده ازی کدام چارچوب یا مثلا structure ی وجود نداره نه؟ که وقتی شعر میگین یا نه، برای ازیم مثل دیگه شعرهای که فارسی هسته، برای ازیم یک structure وجود داره، یک سبک وجود داره یا نه؟ ای هر کس کی چند حروف یک جای کنی هم وزن باشه شعر میشه یا نه؟ چه رقم است؟ در نظر از ما که است، خب اینا اگر بخش گراماتیک و ادبیات ازو پیش بره، شاید ما صحیح suggestion داده نتونم. شما می‌تونید از ادیبای خیلی کلان که است درباره ازی عمق ازی پرسان کنید که آن چارچوب شعر آزرگی یا الگ یا رقم دیگه آوری. فعلا که ما تونیم، ما امو رای ساده‌ش گرفتم که رقم دیگه شعر آوری مینگرم که منه ازو مثلا غزل است، مثنوی است، شعرهای آزاد است. ٹھیک. خب، ای ازی خاطر بس، یعنی چارچوب تمام چیز اگر استم فی الحال او را، از اویش معذرت که ما درباره ازو آگاهی ندارم، لیکن اگر ما بفهمم که دره، حتما ما اور مطالعه نم. ای برای ما بسیار مهم است. شاید ما پیشنه سوال شمو جواب داده نتونستم که چطور آدم می‌تونه شعر آزرگی بگه دیگه. در نظر از ما یک چیز که ما دوستا ره suggest نم، کسایی که علاقه شعر و شاعری داره، شما غزلای داود سرخوش گوش کن. شما که است از صفدر توکلی را، استاد صفدر توکلی ما میگیم بسیار زیاد احترامش دارم. شما قنجغه ازو دوتار دمبوره خونه چه چیزای گفته، واقعا او بیخی دیگه level است. او بیخی دیگه level است. شما اینقدر کتابای ادبیات می‌خوانین، منه ازو پس برین یک دنه شعر داود سرخوش گوش کن، چقدر قد مزه می‌خوانه و چقدر خوب شیم. مگه خانه تو دامانی بنده پری جو، سیاه پیکه تو نوربنده پری جو، د جان تو پیرانی بخمل میشینه، چه ساز و ملک کوهبنده پری جو. اینقدر خوب شما که منه یک شعر دل شما کس قنجغه background تاریخی هم بتین که relate کنین که مثلا مو وقت در زمانی که پدرا و مادرا و اصلا زمان بابا اجداد از مو عشق عاشقی چطور بوده نه، د کوهبندا زندگی می‌کرد. بهترین برند ازونا کسته یک بخمل بود و بخمل در هر کوهستان پیدا نمی‌شد. قنجغه یک دو مصرع اونا قدر یک تاریخ را برش نقل نه، د یک چیز خوب شی نقل نه. امو جذابیت یک نفر تعریف مونه که سیاه پیکه تو نوربنده. سیاه پیکه تو نوربنده. یعنی مو مثلا دخترو فیشن چی چیز رقم بود، اونا پیکه می‌شد. بهترین برند کالا برای ازونا چیز خیلی بود، بخمل بود. ٹھیک ہے. ای قدر خوب شی، ای قدر تشبیهات زبردست است. فکر کنم خیلی در نظر خود من شخصی، ما شاعر نیستم، یک شنونده شاید باشم، به حیث شنونده میگم که مثلا چقدر اونا خیلی ساده شعر می‌گفته، امو تعریفا رو خیلی ساده می‌داده، خیلی قشنگ ده دل آدم میشیشته، از دل پور می‌شده، ده دل میشیشته. شما تا امروز رم گوش کن، 100 دفعه گوش کن، 100 دفعه او مر مزه میده. شعر صفدر توکلی شما گوش کن، قنجغه. ما یک زمان که گوش می‌کردم، چون که درگاه بند بوده، وقتی که مثلا داخل دکان که گوش می‌کردم، کسی که ما روش نمی‌کرد، فکر می‌کرد که گودن باقل نشته، نه. ما شعرهای صفدر توکلی، دمبوره ازو ر که گوش می‌کردم، لیکن تو وقت منی عمق ازو موری، تو می‌فهمی که چقدر خلاقیت داشته این نفر، چقدر چیزای خوب خوب شی گفته، چقدر خوب شی تشبیه کده. مشکل یک دیگه جای نه که اینی love attachment، اینی ده یک سن سال که استه بله هر کس پیش میسه. هر دختر بچه که بعد 15، 16 یا 18 شنه، اون حتما اگو دختر سنه اگو بچه attract میشه، از اگو بچه سنه اگو دختر attract میشه دیگه. خب بعد از او چیکار میشه؟ امروز مشکل دیگه جای، امروز که است مو تور گفتار یاد نداره، احساسات خو چطور برای دیگه نفر برسنی یاد نداره. باز مو چیکار نی؟ مو برای یک دیگه reels send مونی. Reel سیل کن، یک نفر جور کده و او ر که است، فرض مثال او د اروپا است یا او عرب است یا او ایرانی دیگه، اونا مطابق مثلا ضرورت از خود یک چیز جور کده دیگه و مطابق ازی که مثلا چطور اور catching جور کنه، ویدیو از viral شنه، باز اور جور کده. باز اور مو میگی که آن تمام تورای دل از ما است، از طرف از ما برای تو. این totally اشتباهه. سوچ کن، 10 دانه reel send نکن، دو جمله نوشته کن برای کسی که خوش داره. امو دو جمله تورای تو چیز رقم می‌خوای بگی؟ امو دو جمله خلق کدون چی کار؟ آفرین. این اینجاست که مو بس مو فهمی که اصلا مو تور گفتار یاد نداری. پس تو چطور می‌تونی یک نفر impress کنی، یک نفر د دل شی جای بگنی؟ امزو زمان، امزو خاطر است که مو زود یک جای میشه، زود جدا میشه، چون که عمق یک دیگه نمی‌تونی برسنی و چیزی که مو توقع نمیگن، نی reel که send کدم تو مطابق از observe که ما بخاطر چیز بگم، ما بخاطر تر چیز بگم، احساسات از ما چیز خیلی. تور گفتار یاد بگیرین و اینا را که یاد می‌گیرین زمان که شما کمک ادبیات را آدم وقت بده، سعی کم مطالعه کنه و کم مو قنجغه شخصیت های تاریخی قد آدم آشنایی داشته باشه. مثلا گفتم ساده که شما بن غزالای داوسر خوش و صفدر توکلی و دیگه خواننده‌های از رو که استه، اونا رو گوش کن که چطور یک نفر تو می‌تونی تعریف کنی، پیکه شی مثلا که استه، کالای شی، پیرون شی یا که کوبن را امو background ازو که امو سلیقه زندگی ازو، آیا تو از چیز زو impress، از ذهنیت ازو impress هستی، ٹھیک، امزو مطلب تربیت خانوادگی ازو تو زیاد impress هستی. تو اونار تمام شی منی بایر نوشته کو، دو جمله بگین، قدر 100 دانه reel جور میشه. زمان که ما امو یک دوست دختر که داشتم که حالا هست، ما خبر است، ما تا امروز را ما letter لکھاینم. Wow. آن، و یک چیز هست، خبر ندارم، ما خود شما زیاد close شدم، از خاطر گفتم می‌تم. تا امروز را ما من reel دیگه و دیگه ما باورش ندارم، مثلا فیسبوک و اینستاگرام دیگه اصلا برای اهمیت ندارم. ما هر نفر که خوش داشتم بله زو letter نوشته، قنجی handwriting و دیگه احساسات را نشان میده. Wow، بسیار خوب است. فکر کنم شاید شما آخرین generation هستید که خط قنجه قلم. آره، خط قلم نوشتن. امی رقم چند وقت پیش ما یک دانه چیز سیل کردم، یک دانه short clip سیل کردم، مگه پدر مادرای از ما شاید آخری generation هسته که اونا بدون تلفن کته شده، بدون دنیای مجازی کته شده و اونا امو عشق واقعی رو که استه زودتر transfer مونه از مو. اما مو فکر نکنم که چیز را داشته باشیم تا آینده. دیگه مو یک نسل هستیم که بین امی transition ازی قرار داریم. حالا که شما گفتین ما عینی چیز در ذهن ما آمده که فکر کنم ما امیدوارم که شما آخرین generation نباشین و که امو رقم خط نوشتنین، اگه شده او خطا رم بخوانی یک روز. خطا ر ما د خوانده شده، شاید هم گودنه اگر منده شد. خب، دوباره می‌رسیم. نه، هیچ چیز که است خلاص نمیشه. خالی د یک جایی که مو خبر نداریم که کدام چیز د یک جای اشته است. صحیح؟ یک block است شاید از ما باشه. ما خودم که فی الحال می‌خوایم زندگی رو واقعا احساس کنم، قنجگه دنیا مجازی انتر زیاد کم که استفاده کنم، بخی بزو bore بشم، بزو خسته میشم. زمان که ما بیشتر خوش دارم د nature time spend کنم و ما مورم د کوه و دیگه و دیگه، اصلا امو روز قنجه خو موبایل نموبرم، موبایل کامرا، اصلا فوتو عکس برای مهم نیه. مهم اینه که دوستایی که مینگرن، زمان که شما چکر مورین، زمان که پیکنیک مورین، زمان قنجه family خو مورین، موبایل های شما چیزار نیاز نداره. موبایل از من نیاز نداره که کور مطلب فوتوش بگیره. او فوتوی کور ما نیاز دارم. کور ما می‌خوایم، دریا رو ما می‌خوایم، جنگل رو ما می‌خوایم اوش کنم، garden سرسبزی رو ما می‌خوایم اوش کنم. شما د ذهن خو نگاه کن. اور نه که منه موبایل خو، منه موبایل شما عکس سویزرلند هم استه، در دنیا خوبصورت ترین جای، عکس کشمیر هم استه دیگه، عکس نیلم ویلی و دیگه و دیگه، یک بلوک جای خوبصورت. هر قدر که تو سوچ کنی که تو رفته نمی‌تنی، موبایل تو اونجا رسیده. موبایل تو او چیز را نیاز نداره، تو نیاز داره. وقتی تو منه نیچر ماری، وقتی تو قنجره فیملی خو ماری، تو قنجره فیملی خو تایم میدی، فیملی خو د ذهن خو نگاه کو. تو درو فیل کو که آتی چیز میگه، آبه چیز میگه، دوست تو، برار تو، بچه تو، نیلغه تو، قنجره ازونا تایم اسپند کو. تو را عکس شی می‌گیری و منه موبایل شی. اصلا شما هزارها عکس گرفتین و ایال دا چم یکی دگ جا بود، یک چی غیتا بود و دقیقا ما همی چیز احساس می‌کردم. موبایل از مو هیچ نیاز نداره، مو نیاز داره، کمره از مو هیچ نیاز نداره. پس یک جای اگو ټیم خود خو تایم بدین، برای خود خو زندگی کنین، برای خود خو د نیچر برین، برای موبایل خو نرین، پلیز. حتما. خود تو که د نیچر موری، خیلی من می‌فهمم که نیچر دوست داره، چون قد نیچر خیلی کنکت میشه، چون انسان از نیچر آمده، پس دوست داره که قد نیچر خیلی ارتباط مستقیم داشته شد. خود وقتی که د نیچر موری، اونجی خلق منی موزیک یا شعر خلق منی، چی خلق منی یا چی فکر منی اونجی که موری معمولا؟ ای خیلی خوب چیزه. مثلا ما زیادتر د نیچر که مورم، او زمان است که ما د نیچر نیاز دارم، ٹھیک ہے؟ بعض ټایم ما صرف برای ازی مورم که ما ریلکس شنم، صرف برای ازی مورم که ما کمبودی از خود پورا کنم. مطلب تو از چار دور وقت مو جمع منی، ذهن انسان فرض کن که رقم اگو هارد دیسک وری، ٹھیک ہے؟ تو منی از تمام چیزا که می‌گیری، از برو انداز نی، انداز نی، انداز نی، یک زمان مینگرنی که پور شده، مطلب یک بلوک است بیکاره، ٹھیک ہے؟ باز او را دوباره فیلتر نی، یک بلوک ازو ره واپس منی ترش انداز نی، صحیح؟ خو اینالی از منی کمپیوتر که است ترش بین رم تو باید خالی کنی. اگر منی او ترش بین سطل کچره زو خالی نکنی، دوباره که است او پور معلوم میده، بله کمپیوتر وزن میه، صحیح؟ ذهن انسان هم ازواله. ما امروز قنجغه شما گپ زدم، مثلا یک بلوک ټایم ما هستم، مو جنجال نی، مو مثلا جنگ منی، مو مثلا دوکری نی، دیگه نی، یعنی تمام نیگیٹیویٹی که جمع میشه پلاس پازیٹیویٹی. مطلب تو یک روز خیلی خوش هم استه، خندم کدی، یگو جا چکر هم رفتی، پازیٹیو ایمپکت زو هم استه، نیگیٹیو هم استه. یا نیگیٹیو زر تو چیز کار کدی؟ وقت بال استه نه؟ پس اینال ایر چیز رقم تو باید برابر کنی. بس ما د نیچر ازی خاطر مورم. برو صرف بشی احساس کو. زمان که تو موری منی ډیپت از قنجغه نیچر کنکت میشی نه، وقتی تو چشم خو کور می‌گیری، اگو ټیم احساس نی که نی هوا که مایه درو از تو مخری، قنجغه از تو درو توره میگه. یعنی کوهای گرد و بر از تو استه، قنجغه از تو درو توره میگه. سنگ و چو و ریگ دیگه و دیگه، قنجغه تمام علف‌های کوه تو که است کنکت میشی. و ما زمان که یگو نفر مینگرم که روی دروی ما گودن لالک ره می‌کنه، اقدر دلم درد نه، اقدر دلم درد نه که ما میگم چیز کار کده ری تو درو. تو طبیعت را درو خراب کده ری. تو د ازین جمله که طبیعت باید طبیعی باشه، تو لالک را از کو می‌گیری، می‌خوای د گلخانه سخت کنی. لالک است یک موجود کوهیه. او د منه قفس زندگی نمی‌تنه. اور تو منه گلدانی فیت نمی‌تنی. ای طبیعت است، قنجغه نیچر شما چرا جنگ منی؟ Let the nature be natural. صحیح؟ اور لالک را بیلو که این دفعه او دیگه سال هم باز کشت شنه، باز سایه کنه. این سال اگه تو هم دیگه سال بیل بچه تو بایه اور توخ کنه. بیل 100 سال دیگه نکست جنریشن تو، نوسه تو، کوسه تو بایه امزو لالک را کسه اوش کنه دوباره. امو نیچر را حس کنه. و ایر اگه تو امروز می‌کنی، تو خیانت نی د نیچر، تو د اولاد خود، د جنریشن خود خیانت کده ری. 100%. شما خیلی انوایرنمنتلیست هم هستین. خیلی. جدا از اینکه یک شاعر هستین. برای از مو امروز کدام شعر چیزا هم آمادگی داری که بشنویم یا نه؟ یا د لابلای برنامه می‌خوای بگی اونا رو؟ مشکل نداره، اگر شما خوش دارین ما یک دو دانه شعر برای شما می‌خوانم. حتما. ایتر حفظ دارین یا نه؟ نه، اونا منه کتابچه، منه ډایری. خب، صحیح است. باشه، پس بعد از یک وقفه او رو کس میشنویم. خوب، ضرور. دیگه چیز که است، می‌خواستم ایر پرسان کنم که خود تو بزرگ شده یا کلان شده کویته هستی؟ آره. دیگه مثلا کدام کدام جای دیگه کشورام رفته، مثلا گشته، چی رقم در نظر تو بوده؟ باز کویته رو دوست داری؟ می‌خوای همین زندگی کنی؟ درباره از چیزا می‌خواستم پرسان کنم. ما که است، بیسیکلی پیدا شد از من د افغانستان بود، از جاغوری. خب. و باز ما کلان شد من در کویته بودم. به غیر از پاکستان که ما رفتم، افغانستان رفتم، ایران رفتم. من پاکستان بس زیاد جای گشتم، چرا که ما استیبل بوده نمی‌تونم یک جای. اور خوش دارم زیاد چیزا را اکسپلور کنم. و مطابق توانایی از ما پس همی قصد بوده که ما مختلف شهرهای پاکستان رو بگردم و باز د افغانستان برم. و جایی که خوش ما، یال که ما فکر نو، ما کویته ره زیاد خوش دارم. یک اول خو مثلا تو در هر جای که کلان مشی، اون بیسیکلی او جای خوش آدم مایه. لیکن کویته ازی خاطر خوش مایه چون این مناطق کوهستانی است. اور مو شاید فکر نو مو فرزند کوه، چون که پدر مادر از مو کس مثلا منه مناطق کوهستانی بوده دیگه، باز اونمو منه نیچر، منه DNA مو استه که مناطق کوهستانی ما خیلی خوش مایه. ما از جمله بامیان رفتم، بندامیر رفتم، طرف کابل و چه جاغوری بودم و واقعا ما او جای خیلی زیاد خوش مایه. در کل جای که طبیعی باشه. مثلا منه جاغوری ما رفتم، برای از ما یگو چیزی انتر خسته کن نبود که اونا خنجقه گاو مال داره دیگه و دیگه. ما اصلا خنجقه نه، خیلی ریلکس بودم، خیلی خوش میمد که مثلا چون زندگی طبیعی واقعا نمایه یک زنده جان. مو امروز چه مشکل از ما دک جای که مو پر از روز خوره خنجقه اینترنت قد موبایل، خنجقه کامپیوتر تیر نیسه. د جای ازو فرض مثال یک دنه پیشی، یک دنه خرو، یک دنه گوسپا، یک دنه گاو اگر شما داشته شین، اینا کس احساسات داره. بس تو می‌تونی حتی خنجقه ازونا توره بگی، می‌تونی همو خوش از ر بینگرنی. یک دنه گاو اگر خوش است هم تو می‌تونی احساس کنی. اگر دیق است هم منی چیز مگه که هر زنده جان خود خو یک حس داره، صحیح؟ سنس داره که اونا می‌تونه فیل کنه. زمان که اگو نفر از منی خانواده، اگو کس که مثلا حیوانات داره، اگر از دنیا موره، باز شما تو که منی ازو خانه که حیوانات است، بالخصوص گاو، او کس از چیم شو دم او گریه نه بیسیکلی. یعنی این سوال که نیچر دکدم لیول است. مو فکر نه که 3G 4G ما تمام دنیا را دستروی کد، نه، 3G 4G مو قنجقه نیچر کنکت شده. ای کس بیاند از 3G 4G و کنکشن است، نه، خیلی از او سوپر فاست است. فرض مثال شما قنجقه یک دنه حیوان زیاد کنکت است، زیاد کلوز بدین، اگو جای دیگه برای شما اگو حادثه بد بفته، در اینجا حیوانات شما رو مسیج میده که اگو کار شده ره، اگو نگاتیویتی است منی ازی خانه. سو ما ای نیچرل لایف از خاطر زیاد خوشم. او چیزا رو که خود در حیوانات قصه مونی، اینا رو تو ابزرو کنی یا نه اینا رو هر کس می‌تونه گوش کنه؟ اینا رو هر کس می‌تونه گوش کنه. مهم اینه که مو توجه کافی بری ازو بدیم. ما وقتی د افغانستان رفتم، بچای بوده که مثلا منه جاغوری بوده دیگه نه، اونا کوشش می‌کرد که سن طرف سیویلایزیشن بره که منظورش ازی بوده که خوب قدر موتر داشته شی، خوب خوبصورت موتر تیز ببری، موترسایکل. ما اونجا رفتم توخ می‌کردم که گندم دروکدو ره یاد بگیرم و چقدر ما بله ازو کوشش کردم و چقدر خوشم می‌آمد که ما گندم درو کنم. خود تو در فصل ترما رفته؟ بهار رفته. بهار گرمی هم شده کنه. امو زمان گندم درو بوده، گرمی هم بوده. مو خو گرمی هم که مثلا در حساب افغانستان، شاید حساب آزرگیش، ما معذرت می‌خوایم که بلد نیم دیگه. دازو فصل بود توتک دوره، بادام پوست دوره، مثلا کشتک دوره، تمام شی تو خوش می‌آمد که مو ره تجربه کنه. چقدر فن اکتیویتی، ها؟ آن، ایر باید یاد بگیریم چون مثلا بابا اجداد مو ره قنجقه امزی زحمت مو ره کلان کده. و دوماً یک بلوک استه که اٹیچ نه قنجقه جای خو که اهمیت نداره، حس قومی، حس مثلا وطن دوستی، اینا منی وجود ازنا ازی خاطر نه، ما فکر نه یا ابزرویشن از ما که استه و ازی خاطر که مو انوست نه د لایف خو منی ازو، ٹھیک ہے؟ مو هر همیشه د فرار چر استه، همیشه د سفر چر استه. اما این نه که زیاد خودنمایی معلوم شنه. مثلا برای از ما فرق نه که چی تو د کویته زندگی، چی د اروپا، چی د استرالیا. از این خاطر که چرا ما اینجا اون وقت انوست کردم. اگر تو ذهنیت تو اپگرید نمشه، تو د استرالیا هم بری هم بدبخت استه، قنجقه ذهن خالی استه. اگر تو د یورپ بری هم چی فرق نه که تو یک انسانی خالی نان، مطلب نانخور باشی، صحیح؟ تو وقت یک نانخور استی، فرق نه که تو د کویته، تو خالص پشت نان میگردی. حس قوم دوستی، وطن دوستی و دیگه اینا زمان مایه که تو بنی ازو شی زحمت کنی، ٹھیک ہے؟ اگر واقعا شما یک دنه درخت هم د اینزی خانه کشت کنین، دمزو شهر که زندگی نین، قنجقه ازو یک رقم اٹیچ میشی و او زمان او تور کوچ کدو نمیله، او تور فرار کدو ازونش نمیله. 100 درصد. بابا و اجداد از ما او کوهبندای جاغوری ره ازی خاطر یله نمیده، چرا که پورا اونجا زحمت کده، یک عمر خو اونجا خاک کده و بلده ازو حاضر حتی از بین بره، لیکن او جای خو ایله ننه. امروز نه نسل ما چرا فراری؟ از خاطر که اینا انوستمنت نکده، اینا هیچ چیز بند نه، اینجا هیچ نقصان ننه. اگر هر بچه بیتنه پیش خانه خو یک دنه درخت هم کشت کنه نه، سعی کنه ازو چقدر حفاظت نه بس. 100 درصد. خیلی یک نقطه خوب رو اشاره کردی که فرق نداره تو هر جای دنیا باشی، تو باید خود خو ره اپگرید کنی، یعنی مود روز قد کدام ذهنیت زندگی نی خیلی مهم است. خیلی کسا است در استرالیا ما شمرم که خیلی قد ذهنیت قدیمی زندگی نه. It's okay، مشکل نیست. اما مثلا ما اینجا پاکستان که آمدم کویته، قد شما خیلی امروز گپ زدیم، خیلی فکر نم شما خیلی مدیتیشن مونین، د nature connect هستین. خیلی یک lifestyle است که شاید خیلی کسا سالها روی ازو سرمایه گذارین، د ازو مرحله می‌رسه. فکر کنم یک چیزی خیلی خوبی هسته. باز شما اینی چیزا رو که هسته از کجا یاد می‌گیرین؟ مثلا همی خودون شما از درونی یا نه کتاب می‌خوانین یا از movie inspire میشین یا الهام از کجا می‌گیرین درباره ازینا؟ اول خو از تمام مهم چیز اینی است که بعد از یک بلوک struggle ما د ازو نتیجه رسیدم. اینی که یک از quote از ما است که define yourself. ای برای از ما خیلی مهم است. سیل کن، اینی که است پهله از خود definition داره، ٹھیک ہے؟ فرض مثال ما بلده ازی یک definition اگه جور کنم، ما میگم یک آله که از شیشه جور شده شه و برای چای خوردو mostly استفاده شده، یک definition داره، ٹھیک ہے؟ یک دانه قاب، یک دانه توشک، یک تیسری از خود definition داره. Definition از ما چیز خیلی، هر او چیز که یگو کاربرد داشته شه definition داره، هر او چیز که بیکاره باشه او definition از به درد نمی‌خوره، چی definition داشته شه. خب definition از ما چیز خیلی، د زندگی شما می‌خواین چیز برسن، یعنی یک basic سوال بس پورا مسیر زندگی شما رو تغییر داده می‌تونه. برای از ما همی کار شده. زمان که ما از خود پرسان کردم definition از ما چیز خیلی، ما یک روز قنجیغ از خود شیشته، ما فکر کردم که آیا مثلا ما education دارم؟ خب نه، نداشتم. او زمان ما یک school student بودم. آیا ما یگو skill دارم؟ نه. آیا ما savings دارم، پیسه دارم؟ نه. آیا ما یگو جایداد دارم؟ نه. Individual هستم؟ نه. د خانه که زندگی و خانه پدر مادرم است. Okay، د ازی نتیجه رسیدم یعنی من nil، هیچ چیز ندارم. و بعد خو اینا دومنه سوال د کجا می‌رسن؟ چیز می‌خوای؟ Basically be transparent، ٹھیک ہے؟ قد خود transparent، شفاف باشین، at least خود قنی از خود دروغ نگردم.